بیک سائیڈ پر کوئی خارش لگی سی ہے۔ جی، جی۔ تے خارش تساں ڈنڈے نال کری رہے سو۔ نہ، نہ، ویسے کرنے آں اساں پنجابیاں اسی طرح کرنے۔ اسٹائل ہے؟ جی، جی۔ میں سا اسٹائل اگر کری تے دسی رہو تو میں سا رونق لگی جائے یار۔ جی، اس طرح کرے ڈنڈے نال جی، ویسے ڈنڈے نال۔ او ادھر بیک پر کری رہے سو، کنڈی پر۔ پھر ہتھ نہیں پہنچنا، اس طرح بھی کرنا جی۔ واہ جی واہ، ہتھ نہیں تھا پہنچنا گدنی پچھے۔ جی، جی، ہتھ نہیں پہنچا تاں۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ اک اور نئی ویڈیو کنی تے حاضر ہوئے ہاں جی۔ اج اساں جلے ہاں پیدل پیدل خادم آباد جائی رہے ہاں۔ تے موسم سہانا سی ہے، جھڑ شڑ پے سن، تے دھپ کونی سی ہے، گرمی کونی سی۔ تے اساں آخیا چلو اج پیدل سفر کرنا، اور پیدل جا سفر اج ہوئی رہیا نا، تے بڑے عرصے سوں بعد ہوئی رہیا۔ ظاہر اج موسم اچھا ہے، تے اساں آخیا چلو اج پیدل شیدل ٹری اوڑی ہے، کیاں کہ تساں پتہ ہی ہے جسلے پیدل ٹرو تے صحت اچھی رہنی، تے صحت ساڑی ماشاءاللہ اگے ہی کافی اچھی ہے، اللہ نا شکر ہے۔ تے اساں آخیا چلو اج تھوڑا پسینہ کڈی اوڑنا، پسینہ ویسے وی اساں کڈنے ساں، او جا پسینہ ہونا سی نا، او گرمی آلا ہونا سی۔ تے اج اساں واک کری نا پسینہ کرساں اور اپنی صحت چیک کرساں کہ ساہ اساں کی چڑھنا یا نہیں چڑھنا۔ تے باقی ہن جلنے آں خادم آباد آلی سائیڈ، تے راستے جیڑے اساں کی کوئی چیزاں جیڑیاں نظر اچھن، او اساں کی چیک کرساں۔ تے باقی خادم آباد نا اساں کی ماحول چیک کرساں کہ خادم آباد نا ماحول اج کل کیسا چلی رہیا۔ تے باقی ہن اس ویلے میں پہنچی آں سیاخ روڈ پر، تساں کی نظر آئی رہی ہوسی ٹرالی، ٹرالی جیڑی ہے ہن اگے ادھروں آئی رہی ہے ڈڈیال آلی سائیڈ سروں، ہائی ایس وی جائی رہی ہے، تے ہائی ایس جیڑی جاسی ہے نا، او اگے جاسی ہے جی خادم آباد آلی سائیڈ یا سیاخ آلی سائیڈ۔ تے ساڑا سفر پیدل ہے، ظاہر ہے اساں پھر روڈ استعمال نہ کرنا ہے، تے اساں پھر جا استعمال کرساں نا، او پیدل رستہ استعمال کرساں۔ اس واسطے اساں کی جانا پیسی ہے ادھر، تے اساں ہن جلساں ادھرے تے پیدل سفر کرساں ہے۔ تے خادم آباد جائی رہے ساں تے اساں کی نظر آیا جی کھوتی نا بچہ، اے وی اٹکاں ماری رہیا، انجوائے کری رہیا موسم کی۔ واہ جی واہ۔ تے باقی ادھر تساں تکو تساں کی نظر آئی رہیاں ہوسن جی کھوتیاں ہی کھوتیاں۔ اگے اساں تساں چیک کرانے ہونے ساں جی بکریاں، تے بکریاں نا جو چیک کرانے ساں، گائیاں نا جیڑا ہونا سی اک، اس تو بعد منجھاں نا جیڑا ہونا سی، او اساں چیک کرانے ساں۔ اج کھوتیاں اتھا کٹھیاں ہوئیاں، پتہ نہیں موسم انجوائے کری رہیاں یا کیا کری رہیاں۔ تے جی ماڑے دوستو، خادم آباد جائی رہیا ساں تے راستے ہی اساں تکو تے نظر اچھنیاں سن جی گائیاں، تے گائیاں ماشاءاللہ بہت ہی خوبصورت ہیں اور کافی تعداد دے وچ ہیں، تے ہر کلر جی تساں کی اتھا گائیاں لبسن۔ اے جیڑیاں گائیاں ہیں نا جی، آسٹریلین گائیاں نہیں ہیں، اے ہیں دیسی گائیاں۔ انہاں دودھ تھوڑا ہونا ہے، پر ہے کہ گوشت انہاں نا چنگا ہونا ہے۔ تے باقی اساں تکو بگلے وی تساں کی نظر آئے سن۔ اے جتھا جانور تکنے، اے اتھا پہنچی جانے۔ تے باقی او اگے تساں تکو، تے اتھا تساں کی چٹیاں گائیاں نظر اچھنیاں سن۔ اتھی تساں پھرو تے او پار گھوڑے وی آئے۔ گھوڑیاں نی سواری میں کرنی سی، پر ہے کہ انہاں پر ہن پیا کونی، گدی شدی پئی وی کونی، گدی شدی پئی وی ہے، تے میں انہاں پر سواری وغیرہ کراں وا۔ تے استاد وی ساڑے نال اتھا موجود ہے، پر تھوڑے دور ہے، انہاں کول جانے تھوڑا ٹائم لگی جاسی اساں کی۔ جی ماڑے دوستو، اگے اساں گائیاں شائیاں چیک کری رہے سو، تے اتھے ہی ساڑے نال پاپا ہور وی موجود ہے۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہے، تس سناؤ؟ کیا ناں ہے ماڑے پاپے نا؟ جی، رحمت علی۔ رحمت علی۔ جی۔ گائیاں اتنیاں رکھیاں، آواز سو سلو کیوں آیا؟ انہاں نے ویسے بولنے مٹھے ہیں جی، اساں وی۔ اچھا، بولنے مٹھے ہو۔ جی، ساری دیہاڑ ہی چرانے آں نا، شامی نے کہ نیلا شیلا بانے آں، ونڈا شنڈا بانے آں جی۔ میں سمجھا کہ تساں دودھ کونی پینا، تاں تساں آواز سلو ہے۔ نہ، نہ، دودھ کونی، دودھ شودھ ہی پینے آں، ویسے کھائی پی، دوائی تے کھانے شانے۔ ہاں، واہ جی واہ، صحت پاپے ہوراں نی دسنی ہے۔ تے باقی اے می باؤ کہ اے کس نے ڈیرے نی گائیاں ہیاں؟ اے چودھری چیئرمین رونی گائیاں جی، خادم آباد تو آئیاں جی، بازار چوں تے اساں پنجاب نے زیرہ بورا ویہاڑی نے جی۔ ٹھیک ہے۔ تے کیڑی نسل نی گائیاں ہیاں؟ اے جی فتح جنگی، فتح جنگی چولستانی ہوئی گیاں، دیسی ہوئی گیاں، مکس ہیں جی۔ تے دودھ دینیاں اے؟ دودھ دینیاں نے، دیسی دودھ دینیاں، فتح جنگی بچے چگائی ہونے ہیں جی۔ اے مال مطلب اے جیڑا گائیاں ہیاں، اے بچے صحیح پالنیاں ہیاں؟ جی جی، بچے ٹھیک پالی ہونے ہیں۔ تے دودھ انہاں زیادہ ہونا، تھوڑا ہونا، کیا سسٹم ہونا انہاں؟ دودھ حساب نہ ہونا جی، بچے پالنیاں بس، اپنے بچے پالنے۔ اک ہونی ہے نا گائیاں آسٹریلین کی کیڑیاں، تے انہاں دودھ کافی ہونا ہے۔ جی جی، آسٹریلین کوئی رکھی نہیں، فتح جنگی دیسی رکھی ہوئی ہیں جی۔ ٹھیک۔ یہ بچے سامنے ہیں بس، بچے تے اور کوئی دودھ دینی جی، بچے دوڑانے آساں جی، یہ جلسے نہیں دوڑنے۔ صحیح۔ تماشے ہونے، کھاڑے تے اتھے کھڑنے جی۔ تے انہاں گوشت بھی ٹھیک ہونا ہوسی ہے۔ جی جی، گوشت زبردست ہونا انہاں جی، کھان ہونا جی۔ تے انہاں کوئی داند شاند بھی رکھے ہوئے؟ جی، داند ہی رکھے ہوئے، دو داند ہیں، بانے والے بڑے ہیں، دو ترے بیڑے رکھے ہوئے، ایک بیڑی ہے جی۔ ٹھیک۔ انہیں گائیں نے بچے۔ تے کتنے کوئی یہ رکھیاں ہونے گائیاں؟ یہ گائیں بنی جانی ہے، 20، 21 گائیں بنی جانی ہے جی۔ 20، 21، کوئی منجھاں شنجھاں بھی رکھیاں ہونے کونی؟ جی، ایک منجھی رکھی ہوئی، جوڑی رکھی ہوئی ہے۔ تے انہیں کیا کیا بانے ہو؟ جی، انہیں کی ونڈا ہوئی گیا، ڈلاوا ہوئی گیا، کنک مکن ہوئی گیا جی، جوار ہوئی گئی، او بانے ہیں جی انہیں کی۔ نیلے پٹھے نہیں بانے ہو؟ جی، نیلے بھی بانے نا، جوار ہونی جی۔ تے نیلے پٹھے بانے نی وجہ؟ جی، ویسے میں تے ٹھیک رہنے نا، بہوں گھٹ کھانی ہے ویسے جی۔ اتھا جیڑا زیادہ بایا جانا سوکے، او بھو بایا جانا، بھوسا جسی آخنے۔ جی جی، بھوسا آخنے، او گھٹ بانے اساں جی، نیلا زیادہ بانے، اپنے رانے آں۔ تے اس نا کیا وجہ ہے؟ کوئی نیلے پٹھے تے دوئیاں چ کوئی جی، فرق ہے؟ جی، دودھ دینی ہے نا، بچے ٹھیک سامنے دودھ۔ نیلے پٹھے بہت دودھ چنگا ہونا ہے۔ جی جی۔ تے گوشت واسطے؟ گوشت واسطے زبردست ہونی جی، بھوسے تے دودھ کونی دینی ہے جی۔ اگر جس بندے مطلب رکھنا ہے، کچھ ہونیاں گائیاں لیسیاں ہوئی جانیاں۔ جی جی، او بھوسے بارے ہونے جی، جیڑا نیلا کھانی ہے نا، اس تے نا لیسا نہ ڈنگر ہونا، ونڈا دلاوا پائی رکھو جی، او پھر ڈنگر لیسا نہیں ہونا، بننا رہنا۔ ٹھیک ہے۔ جی۔ تے باقی اج تساں انہاں کی کھولیا ہویا؟ جی جی، اساں سویلے کھڑنے آں، شامی کھڑنے آں نا جی۔ تے جس اگے بند ہوئی جاسن، کنکاں شنکاں ہوئی جاسن تے پھر؟ پھر جی او نیلا ہی پاساں جی، ونڈا نیلا ہوئی گیا، مڈیاں پاساں جی، پھر ڈیرے بنی تے۔ کیا میں تساں کی تکیا سی، تساں کی مالی تھا بیک سائیڈ پر کوئی خارش لگی سی ہے۔ جی جی۔ تے خارش تساں ڈنڈے نال کری رہے سو۔ نہ نہ، ویسے کرنے آں اساں پنجابیاں اسی طرح کرنے۔ اسٹائل ہے۔ جی جی۔ میں سا اسٹائل اگر کری تے دسی رہا تو میں سا رونق لگی جائے یار۔ جی جی، کیوں نہیں؟ اس طرح کرے ہے ڈنڈے نال جی، ویسے ڈنڈے نال۔ او ادھر بیک پر کری رہے سو، کنڈی پر۔ پھر ہاتھ نہیں پہنچنا، اس طرح جی کرنا جی۔ واہ جی واہ، ہاتھ نہیں تھا پہنچنا گدنی پچھے۔ جی جی، ہاتھ نہیں پہنچا۔ بازو چھوٹے کیا؟ نہ نہ، بازو ٹھیک ہے جی، نہ ویسے اس طرح۔ ویسے سو شغل لائی رہے ویسے۔ جی، شغل لانے ہیں جی اساں۔ چلو جی ٹھیک ہے، تساں گپ کری تے بہت اچھا لگا، تے باقی ہن اساں جلے ہاں خادم آباد۔ جی۔ تساں علاقے وچ جلے ہاں اگے۔ ٹھیک ہے جی۔ بازار ٹھیک ہے نا؟ نہیں، بازار بسنا نا؟ بازار دا پتہ۔ بندے لبسن نا سائیں؟ جی جی، بندے لبسن نا۔ تے خادم آباد نے ایریے چ انٹری ہوئی چکی ہے، تے خادم آباد دی انٹری مارو تو سب سے پہلے جیڑی تساں چیز نظر اچھنی جی، او اے کوٹھی نظر اچھنی ہے۔ اس ویلے اساں جیڑے موجود ہاں عزیز آباد نے ایریے چ موجود ہاں۔ ماشاءاللہ تساں کوٹھی چیک کرو، بہت ہی خوبصورت کوٹھی ہے۔ اس نے وچ اللہ انہاں رہنا نصیب فرمایا جس نے کوٹھی ہے۔ تے باقی تساں ادھر تکو ہے، تساں کی نظر آئی رہے سن جی کھمبے، تے کھمبیاں تساں ویو چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ کھمبیاں نال تساں نظر آئی رہیاں سن گائیاں۔ جدھر جدھر تساں جاسو اس سیزن وچ تے تساں کی نظر آسن جی گائیاں ہی گائیاں۔ تے اور تساں کی نظر آسی ہے اس ویلے بوٹی نظر آئی رہی سی، تے بوٹی اتنی زیادہ ہے کہ اس بوٹی کی گائیاں ہتھ ہی نہیں رکھنیاں۔ گائیاں تساں تکو اس ایریے چری رہیاں جتھے جگہ صاف ہے یا جتھے بوٹی کونی ہے۔ تے باقی ادھر تساں تکو بوٹی، ادھر تکو بوٹی، بن تکو تے بوٹی، ہر جگہ تساں نظر آسی بوٹی ہی بوٹی۔ جی ماڑے دوستو، خادم آباد بازار پہنچی آئے آں۔ اگر تساں بازار نی صورت حال چیک کرو تاں تساں کی اکا دکا اتھا بازار اچ نظر آئی رہی ہوسی ہے۔ ظاہر ہے شام نا ٹائم ہے، لوک اپنے گھراں اچ چلے گئے تے دکاناں وی اتھا بند ہیاں۔ تے میں نا اتھا ہن کیا ٹائم ویسٹ کرنا ہے، کوئی اگے پچھے نکلنے آں، کوئی ڈیم نے ایریے جلنے آں، کوئی ڈیم نی کوریج کری تے اچھنے آں۔ تساں تکی سکنے ہو جی، باڑی لین ہونی پئی ہے، تے باڑی وچ تساں چٹے چٹے بگلے نظر آئی ہوسن۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے انہاں نا۔ تے بندے دا نیڑا اچھن ہی نہیں دینے۔ تے باقی او تساں تکیاں ہوسن جی گٹاراں گیاں اے بگلے۔ ذرا کیڑے شیڑے نکلی رہے باڑی وچوں، تے کیڑے چگی رہے۔ تے انہاں جا ویو ہے نا، او اپنا ہی ہونا ہے۔ اے تساں تکو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اور جی استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او بگلے بنائی رہیا سا۔ بگلے نی ماشاءاللہ خوبصورت ہے، اسی بنائی رہیا سا۔ تے بگلے اس ویلے ہن سائیڈ پر ہوئی گئے۔ تے اے ہن جانے نہیں ہے، ذرا کیڑے شیڑے کھائی تے جاسن ہے نا، اپنا پیٹ پوجا کری تے جاسن۔ تے استاد ادھر باڑی لے رہے، آنے ماڑی ویڈیو نہ بنایا۔ او منجھاں کٹیاں جھوٹیاں منگلا ڈیم نے پانی ڈوبی گیاں نے۔ چاچا نکالی رہے، پر اے نکلیاں نہیں۔ تے چاچا ادھروں وی کڈی رہے، تے ادھروں پاروں وی کڈی رہے، پر منجھاں ہلیاں نہ ہی نہیں کنیاں پیاں۔ کیا کرنیاں پیاں؟ او نہیں، نہیں، گرمی اصل۔ گرمی ہے؟ جی ہاں۔ اے استاد نا بٹا تکو، اے آیا ہے۔ سائی سرا ہی مارو آنے۔ سرا ماری اسی نے جی۔ اے اپنی ہے نا؟ او اپنی ہے، پھر چٹی ہوئی جاسی، پئی جاسی نا۔ ماڑے پرا نا ناں؟ جی، محمد طارق۔ کیا جا سوں؟ اے سیاخ۔ سیاخ، بڑے دوروں آندیاں نے ادھر۔ جی ہاں۔ کتنا سفر بنی جانا اتھے؟ اے تھوڑا سفر ہے، 2 کلومیٹر۔ تے ڈیرہ کوئی رکھیا ہونا، کیا سسٹم ہے؟ نہ، ویسے اپنا ٹینٹ سروس ہے، ایویں شوق طور بیلے ساں تے ایویں کٹیاں کٹے بھری جاندے، چلو۔ بیلے مطلب کون اس ویلے آرڈر شارڈر کون لگے؟ آرڈر کونی، کاٹے نے شادیاں نے۔ کیا جی، برٹش آئے ہوئے اتھے؟ برٹش آئے، میں بھائی بہوں ہوئی گئی، اج کل خالی دعا نکاح کرنے دا۔ لوک حالاں وی شادی کرنے، کیا کرنے ہو جی؟ حالاں ہی ٹینٹاں نا کم گھٹ ہوئی جانا۔ تے اے تے کوئی اتنا بڑا بزنس ہے، ماشاءاللہ، اللہ سانے کام وچ برکت دے۔ بیلے ساں تے اساں چلو آئے تھوڑی اپنی ورزش ہوئی جانی۔ تے شامی کھڑنے آں، سویرا چھوڑی جانے آں، شامی موڑی۔ پیٹ گھٹیا کونی؟ کافی گھٹیا۔ کتنا گھٹیا؟ بہت سارا۔ اس کا مطلب ہے جب بندہ پیٹ گھٹانا چاہنا، منجھاں اچ ہی گنا ہے کوئی۔ منجھاں چنگے ظاہر ہے، ٹورا پھر ظاہر ہے، کسے ٹائم او پاروں شملے آلی کسی مونی پڑیاں، کوئی ادھروں مونی پڑیاں، پھر ادھر مگر دوڑو۔ ہن تک اتھوں گپاں لانے ساں، کٹے ترے کتھے گیٹے سن؟ او اپر گیٹے سن۔ اپر اتھوں موڑے، پھر اتھا نال آئے۔ جے ہور 2 منٹ گپاں لانا تے روڈ پہ جانا۔ ویسے اگر تساں اگے پچھے جانا ہویا تے ماڑے لیے تساں منجھاں اتھا پانی ہی بالی جاؤ تے اتھوں ہلنیاں نہیں ہے۔ نہ، پانی بیسن مڑی اپنی مرضی نے باہر چرسن پھر۔ پھر گرمی جیلے لگی، پھر پانی بڑی جاسن۔ کئی دفعہ میں تکیاں منجھاں تساں پانی بالی رہو تے تقریباً 3، 3، 4، 4 گھنٹے اٹھنیاں ہی نہیں۔ نہیں اٹھنیاں، جیلے دھپ ہونی سی تپش، اولے نہیں اٹھنیاں۔ اے مال ایسا شامی چرنا گرمی چ۔ ٹھیک، تو صبح؟ صبح، صبح، صبح۔ تو باقی تساں اسی بالی رہو پانی وچ؟ ہن بہی رہنے آں تے دیہاڑی چھوڑی جانے آں، اک دو چکر لانے آں۔ کیاں اج کل تساں پتہ کہ دو جنگے بہوں چھکی کنے۔ ہاں۔ اے چو جنگاں والی کی دو جنگے چھکی کنے؟ دو جنگاں چھکی کنے نا، اے سجن زیادہ، دشمن زیادہ نہیں تھے۔ اس کا مطلب ہے پاور دو جنگاں والیاں زیادہ ہے۔ زیادہ ہے نا، کوئی پتہ نہیں اتھوں اکی دا ہن پار ڈائی اڑن، پھر کتھے لوڑنے رہے۔ ذرا پھری تری ایسن، انجوائمنٹ کری ایسن۔ انجوائمنٹ لبنے ہی نہیں تے۔ لبسن، لبسن۔ نہ، نہ، نہیں لبنے۔ کتنے ایک مال تساں رکھے ہوئے؟ اساں اے کوئی ہے نے کوئی 14، اے 20 ک ہین۔ 20 آکھیا ہے۔ تے کیا مالیت ہوسی انہاں نی؟ مالیت اے اولا اج 2 مہینے ہوئی گئے آندے سن۔ ٹھیک ہے۔ اولا کوئی کافی گھٹ آندے سن، کوئی 25، کوئی 28، کوئی 30۔ ٹھیک ہے۔ ہن تے ماشاءاللہ کافی قیمت ودھائی انہاں۔ تکو نا صحت تساں تکی نا۔ اے ایک جانور نی، اے وزن پایا سو؟ نہیں، اے قیمت پائی ہے۔ قیمت پائی ہے، تے وزن کیا ہوسی انہاں نا؟ وزن اولا تے گھٹ سی، اولا من من ہوئے سن۔ ٹھیک ہے۔ ہن 2 من، 2.5 من، مثلاً 3 من وی آئی۔ ٹھیک۔ مطلب کہ تساں اے بنانا چاہنا کہ کوئی بندہ بزنس کرنا چاہنا تاں ہولی کہ مطلب عمر وچ انہاں جانوراں کی خریدی کنا۔ تاں خریدی کنا، اے ڈپٹی پکی لونے، اے بڑا اوکھا کم ہے۔ ذرا ڈیوٹی تو دینی پئی۔ ٹھیک ہے، جسلے اے کنکاں کپن ہونیاں نا، گھنی جو پھر اے 3 مہینے، 4 مہینے آزاد ہونی، اے اگے سیالہ جیڑا انہاں سے بڑا مصیبت ہے۔ بھو گھننا۔ سب سے پہلے تو جگہ ہونی چاہیے۔ سب سے پہلے جگہ کمرہ ہونا چاہیے۔ جی۔ کمرے تو بعد انہیں بھو گھننا چاہیے کافی سارا۔ ٹھیک ہے۔ انہیں پھر سیالہ بس خوراک چاہیے، پھر سیالہ چری نہیں سکنے۔ اس واسطے پیسے ہونے چاہیے، پونڈ ہونے چاہیے۔ پیسے ہوئی جان تے پونڈ ہوئی جان، تاں کہڑے پیسے ہون جے بندہ مالیت کول ہوئے تے او رکھی سکنا ہے، تے کوئی ڈیریاں تے کوئی کتنے کتنے رکھے ہوئے، مالیت ہے نا۔ جی۔ ہاں، اے ویسے بس شوق نہ سی، تے کونا بس آندے سے لوکے لوکے، اولا اے جڑے وچ نکے جڑے نہیں، جی۔ اے ہن نویں آندے۔ ٹھیک ہے۔ ہاں، جڑے شوق پورا ہویا کونی جے؟ شوق پورا ہور ہالے کوشش ہی مزید اننے نی۔ صرف اے جڑی بیماری نہیں لگی وی۔ اس نی وجہ سے۔ مزید نی وجہ تو بچیاں نا پروگرام سی اننے نا۔ ٹھیک ہے۔ بیڑے کونا لوکے لوکے۔ مثلاً ادھر نال پھرنے چاراں، مڑے اگے عیدی دوندے لگے بیچی اوڑا۔ مال بچی گیا سونے؟ مال بچی گیا انشاءاللہ۔ ایک بیڑی ایسی، اسی ماشاءاللہ نکتے سن، اے کنٹرول کیتا تے اللہ کیتا ڈیرے بدھی ہے، اے بچی۔ کوئی علاج اس نے کیتا سی اس نا؟ علاج کیتا۔ کیا کیتا نے؟ اے ٹیکے لایا، آپو لائے، ڈاکٹر کول بلایا کہ ڈاکٹراں سب فراڈ جھوٹ ہے۔ اے جڑا ویکسین لانے نے، تے آپا داند مر جانا۔ کیا علاج کیتا اس نا اسی؟ اساں ایول ٹیکا آ تے ایک بندے دسیا، او لایا تے بقایا ڈیٹول نال علاج۔ دیسی علاج ہی ہے زیادہ؟ ہاں، دیسی علاج۔ بقایا دہیں دتی، وچ سریاں تیل پائی گھندا، اے دینے رہیا، تے ڈیٹول نہیں چھوڑیا۔ اے کم سے کم کوئی 15، 20 بوتلاں جڑیاں اس اپر جڑیاں نا، جڑی بڑی بوتل نہیں لبنی، جی۔ 250، 300 نی، اے سمجھو 15، 20 بوتلاں لائیاں۔ سننے چ اے وی آیا کہ جڑی بیماری سی ہے، گائیاں وی سی ہے، تے ہن اگے منجھاں کی وی لگنی پئی ہے۔ سنیا تھیا، بس اتھوں اس وجہ ڈری گئے ساں، تے اس وجہ تھوڑا کٹیاں کٹیاں ذرا پرہیز کری گیا۔ تے ہن پروگرام سی کوئی اننے نا، منجھ وی اننے نا پروگرام سی۔ چلو، اے نال انہاں وقت کرنے آں، او کوئی نال دودھ پیاں۔ صحیح۔ تے چلو، جے وقت کرنے آں، اس طرح وی نال وقت کراں۔ کل کوئی پرسوں بندہ بائی رہیا سی کہ ہن بندیاں کی وی لگنی پئی ہے بیماری۔ چلو جی، اللہ تعالیٰ ہی ہے کوئی، جیڑھی بیماری اللہ تعالیٰ اسی اساں کی بچایا جی، ہاں، بچایا جی۔ دعا ہی اساں کری سکنے۔ ہاں۔ تے باقی ہن ماحلے ساڑیاں منجھاں نکلی گیاں۔ جی۔ اے نہ ہوئے پھر ساڑے متھے لگن۔ نہ، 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 تے او اوپر پچی گئیاں۔ اے او تکی کنا۔ سورج وی لہی گیا۔ جی؟ سورج وی لہی گیا۔ لہی گیا، بس ہن آخر بس ہن بلے بلے چرنے ہتھوں چرنی چرنی بس گھر ہی ہن ڈیرے پر۔ سونے چارو تے چارنے چارنے گھر کھڑو۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے جی، اوکے، ٹھیک ہے۔ خدا حافظ۔